رب العالمين. والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل بفضل الله وبرحمته فبذلك فليفرحوا هو خير مما يجمعون. آمنت بالله وصدق الله العلي العظيم. آيا آ سٿيام منهنجا ٻارو، چل ته ڀنڀور ۾. پسي پر پنهونء جي منهنجا نينهون نيڻ ٺريام. گوندر وسريام سکن شاخون ڪڍيون. صد مبارڪ مومنو اڄ صحن تي سرهاڻ آ. پنهنجي هن ميلاد ۾ آيو محمد پاڻ آ. درود شريف بآواز بلند سڀئي گڏجي محبت سان منهنجي محبوبن ڪريمن تي درود پڙهو. اللهم صل علي سيدنا مولانا محمد وعلي آله وصحبه عليه. اللهم صل علي سيدنا شفيعنا حبيبنا مولانا محمد وبارڪ وسلم عليه تسليما. لائق صد عزت و احترام پير طريقت رهبر شريعت حضرت قبله سائين محمد ايوب جان سرهندي مجددي فاروقي دامت برڪاتهم العاليه، علماء ڪرام، حفاظ ڪرام ۽ منهنجي محبوب مديني واري شهنشاهه سان پيار ڪرڻ وارؤ، حضور جي ميلاد جي خوشيء ۾ شريڪ ٿيڻ وارؤ، اوهان جي اڳيان موضوع جي مناسبت سان معروف هڪ آيت سڳوري مون تلاوت ڪئي آ. ان شاء الله تعالي آيت، آيت جو ترجمو ۽ موضوع جي مناسبت سان ٻه ٽي ڳالهيون عرض ڪنداسين. الله تعالي توهان جي ۽ اسان جي هيء حاضري رب ڪريم پنهنجي ۽ پنهنجي حبيب جي دربار ۾ مقبول ۽ منظور فرمائي. 12 ربيع الاول جو ڏهاڙو آ، جشن عيد ميلاد النبي صلي الله عليه واٰله وسلم، محبوبن ڪريمن جو ميلاد سڄي ملڪ ۾ مصطفيٰ جي غلامن، جن جي ڳچيء ۾ مصطفيٰ جي غلاميء جو پٽو آ، جيڪي حضور جا غلام سڏرائين ٿا، جن کي نسبت مديني واري گهوٽ سان آهي، انهن سڀني چراغان ڪري، جهنڊا چاڙهي، محبوب جي نعت ڳائي، رسول الله صلي الله عليه وسلم تي درود پڙهي ڪري نعتون ٻڌي ۽ ٻڌائي مصطفيٰ جو ميلاد ملهايو آ. دوستو! ميلاد معنيٰ حضور نبي پاڪ صلي الله عليه وسلم جي ڄمڻ ۽ آمد جي خوشي. ابا ائين الله تعالي قرآن ڪريم ۾ ڪيترين جاين تي الله جي نبين جو ذڪر فرمايو آ. الله تعالي حضرت آدم عليه السلام جي تخليق جو ذڪر قرآن ۾ فرمايو آ، جنت ۾ رهڻ ۽ ان سان گڏوگڏ هيٺ زمين تي اچڻ جي ولادت جو ذڪر فرمايو آ. الله تعالي حضرت موسيٰ عليه السلام ۽ ان جي ولادت جو، حفاظت جو، رناعت جو رب ڪريم قرآن ۾ ذڪر فرمايو آ. جي اسان ئي تو مديني واري گهوٽ جي اچڻ جي خوشي ملهائي ته اها عين ائين سمجهو ته جيئن رب ڪريم جي سنت آ اسان به ان تي عمل ڪيو آ. درود محبت سان پڙهو ته آيت پڙهي ۽ اڳتي ٿورڙو ڪم کي هلايون درود محبت سان پڙهندا هلو. محمد وعلي آله وصحبه. اللهم صل علي سيدنا. شفيعنا حبيبنا مولانا محمد وبارڪ وسلم عليه تسليما صبح کان وٺي اوهان ميلاد النبي جي جلوس ۾ شرڪت ڪئي آ اوهان کي لک لک مبارڪون هجن. ابا خير مبارڪ ڏاڍيان ڪيو. عزيزو دوستو اڄ مديني وارو محمد اسان ۽ اوهان غريبن کي مديني شريف مان ڏسي رهيو آ. حضور جا غلام پري پري کان پنڌڙو ڪري ڳوٺن کان تڪليفون ڪري آيا هن، اوهان هڪڙو ڀيرو محبت جو ثبوت ڏيندي ڏاڍيان درود پڙهو ته مان آيت جو ترجمو ڪيان. اللهم صل علي سيدنا مولانا محمد وعلي آله واصحابه اهل بيته وبارڪ وسلم اجمعين. الله تعالي ارشاد ڇا ٿو فرمائي؟ الله تعالي فرمائي ٿو، قل بفضل الله وبرحمته فبذلک فليفرحوا هو خير مما يجمعون. ڏاڍيان سبحان الله ڪيو. الله سائين فرمائي ٿو منهنجا محبوب اعلان فرماء ته بفضل الله وبرحمته رب جي فضل ملڻ تي رب ڪريم جي رحمت ملڻ تي مان رب آرڊر ٿو ڪيان پنهنجي ٻانهن کي ته ڀلي خوشيون ملهايو. ڇا ڪيو؟ خوشيون ملهايو. عام توهان خوشي ڪيو، ڪنهن کي پٽ ڄمي، اهو جيڪڏهن شريعت جي حد جي اندر خوشي ملهائي، خوشي ملهائي سگهي ٿو. جيڪڏهن ڪو بيمار آ، تندرست ٿي پيو، خوشي ملهائي جائز طريقي سان ٿي سگهي ٿو. جيڪڏهن عام خوشي توهان ڪري سگهو ٿا ته جيڪا سڀني خوشين جي سردار خوشي آ، جيڪڏهن توهان رسول الله جي آمد جي خوشي ملهائي ته رب به توهان سان راضي مديني وارو گهوٽ به راضي. ابا سمجهو ٿا؟ هي سرور انبياء ڪي هي محافل سجي سرور انبياء. هيڏي مون ڏي توجه ڪيو. هي سرور انبياء ڪي هي محافل سجي ليجيي ڪڇ مزا جهومتي جهومتي آپ سنتي رهين مين سناتا رهون آپ سنتي رهين مين سناتا رهون. ذڪر خير الوريٰ جهومتي جهومتي سرور انبياء. سڀئي جن جي مصطفيٰ ۾ پتي آ ڏاڍيان سبحان الله چئو. الله سائين فرمائي ٿو ته مون رب ڪريم جو فضل ملي، مون رب ڪريم جي توهان کي رحمت ملي ته ڀلي خوشيون ملهايو. خدا پاڪ جو قسم آ اڄ 12 ربيع الاول جو ڏهاڙو آ، نبي پاڪ جي امت جا عالم لکن ٿا، نبي پاڪ جي امت جو وڏو عالم حضرت شيخ عبدالحق محدث دهلوي رحمة الله عليه. ابا توهان هيڏي مون ڏي توجه ڪيو. عزيزو دوستو توهان حضور جا غلام آهيو نه ڀا جيڪي نبي سائين جا غلام آهو هٿ مٿي کڻو پوء توهان هيڏي توجه ڪيو نه. نعري تڪبير نعري رسالت نعري تحقيق نعري حيدري. عزيز دوستو حضرت شيخ عبدالحق محدث دهلوي ما ثبت بالسنت ۾ لکي ٿو ته نبي پاڪ جي ولادت واري رات جيڪا آهي اها ليلة القدر جي رات کان به افضل آ. عزيزو دوستو! ليلة القدر جي رات ۾ قرآن جو نزول ٿيو آ، ملائڪن جو نزول ٿيو آ، پر ٻارهين ربيع الاول جي رات تي مديني واري جي آمد ٿي آ. توهان تڏهن خوشيون ملهايو ٿا، گهر گهر تي جهنڊا لڳايا اٿو، چراغان ڪيو اٿو، گهٽين کي سجايو اٿو، مان توهان کي دعا ٿو ڪيان ته رب ڪريم توهان سان راضي مديني وارو به راضي. الله سائين فرمائي ٿو قل بفضل الله وبرحمته رب جي رحمت ملي رب جو فضل ملي ته ڀلي خوشيون ملهايو. ابا! قرآن ڪريم ۾ ڪيتريون قومون آهن جن جو رب ڪريم قرآن ۾ ذڪر فرمايو آ. ابا ٻڌندو. عزيزو دوستو الله سائين فرمائي ٿو يا بني اسرائيل اذڪروا نعمتي التي انعمت عليڪم واني فضلتڪم علي العالمين. ڏاڍيان سبحان الله ڪيو. الله تعالي فرمائي ٿو، بني اسرائيلو! جيڪي مون توهان تي احسان، ڀلايون، ڪيون هن، نعمتون ڪيون هن، اهي ياد ڪيو، انهن جو ذڪر ڪيو، انهن جو چرچو ڪيو. مان عرض ڪندو هلان انهن تي رب جيڪي احسان ڪيا، رب انهن جي مٿان ڪڪرن جون ڇانون ڪيون. الله تعالي انهن جي مٿان من ۽ سلويٰ لاٿو، الله تعالي فرعون جي ظلم کان انهن کي آزاد ڪيو، پر هنن رب جي نعمت جو قدر نه ڪيو. قدر نه ڪيائون، وضربت عليهم الذلة والمسڪنة رب ڪريم انهن جي پٺيء جي مٿان خواريء جا ٺپا هڻي ڇڏيا. عزيزو دوستو! قرآن سڄي دنيا پڙهي ٿي، مان عرض ڪندو هلان ته اسان کي جيڪا وڏي کان وڏي رب جي نعمت آ اها مديني وارو گهوٽ آ. ماڻهو چوندا آهن ته قرآن وڏي نعمت آ، ماڻهو چوندا آهن اسلام وڏي نعمت آ، رمضان وڏي نعمت آ، پر مان توهان کان پڇان ٿو ته جي مديني وارو نه اچي ها ته توهان کي اسلام ملي ها؟ الله سائين فرمائي ٿو فلولا فضل الله عليڪم ورحمته لاتبعتم الشيطان الا قليلا. جيڪڏهن رب جو توهان تي فضل نه هجي ها، رب جي توهان جي مٿان رحمت نه هجي ها ته ٿورڙن ماڻهن کان سواء سڀ ماڻهو شيطان جا پوئلڳ ٿي وڃن ها. پر الله تعاليٰ مهرباني فرمائي، مديني وارو رب جو محبوب آ. ها سائين رب جو محبوب آ، باعث تخليق ڪائنات آ، مديني واري جو رب ڪريم ايڏو وڏو شان ڪيو آ، دنيا وارا سڃاڻن يا نه سڃاڻن انهن جي مرضي آ، پر نبي پاڪ جي هڪڙي حديث ٻڌايان، نبي پاڪ فرمايو ته ڪل شيء يعرفني اني رسول الله. نبي پاڪ فرمايو ته جهان جي هر شيء سڃاڻي ٿي ته مان الله جو رسول آهيان الا مردة الجن والانس پر جنن ۽ انسانن مان ڪجهه افراد آهن جيڪي مان محمد کي نه ٿا سڃاڻن. حضور کي ته درخت به سڃاڻندا. نبي پاڪ کي پٿر سلام ڪندا هيا. شرح عقائد اسان جي آخري سال ۾ عالمن کي پڙهايو ويندو آ. معتزله اعتراض ڪندا آهن ته پٿر ڇا آهي، ڀتر ڇا آهي، هي جبل ڇا آهن، وڻ ڇا آهن؟ نبي سائين فرمائين ٿا ته سڀ شيء مون کي سڃاڻي ٿي. هڪڙا ٻه مثال ٽي ڏئي پوء توهان جي خدمت ۾ نبي پاڪ جي مان آمد جو ذڪر ڪيان. ابا ٻڌندو نه؟ پنهنجو اجڙيل گهر آباد ڪبو پنهنجو اجڙيل گهر آباد ڪبو او مٺا عرس ۾ عيد ميلاد ڪبو. سبحان الله. مون سان گڏ ته چورايو ته منهنجي به دل خوش ٿئي. پنهنجو اجڙيل گهر آباد ڪبو پنهنجو گهر آباد ڪبو او مٺا عرس ۾ عيد ميلاد ڪبو. عزيزو دوستو! اعتراض ڪرڻ وارا اعتراض ڪندا آهن ته ميلاد نه ملهايو. ابا ميلاد ۾ ڇا هوندو آ؟ الله جو ذڪر هوندو آ، رب جو حمد هوندو آ، مصطفيٰ جي تعريف هوندي آ، حضور جي ثنا خواني هوندي آ. ان جاء تي نبي پاڪ جا غلام حضور جو شان ڳائيندا آهن. شان ڳائيندا آهن ۽ آخر ۾ في سبيل الله ميلاد جو لنگر ورهائيندا آهن. عزيزو دوستو! انهن کان توهان پڇو ته ڪڏهن توهان بڇڙائي عام آ ان جي خلاف توهان آواز اٿاريو آ؟ انهن جي خلاف آواز اٿاريو، نبي پاڪ جو سچو يار حضرت ابوبڪر صديق فرمائي ٿو ته جنهن شخص نبي پاڪ جي ميلاد ۾ من انفق درهما في مولد النبي صلي الله عليه وسلم ڪان رفيقي في الجنت جنهن شخص هڪڙو درهم مصطفيٰ جي ميلاد ۾ ورهايو ته اهو قيامت جي ڏينهن مون ابوبڪر صديق سان گڏ هوندو. عزيزو دوستو! اڄ ڪلهه هڪڙا مصطفيٰ جا منڪر هڪڙا صحابه جا منڪر. مان توهان جي خدمت ۾ عرض ڪيان، هي سهڻو جيئن چنڊ ستارن ۾ آ، سهڻو جيئن چنڊ ستارن ۾ آ، سائين منهنجو تيئن چئن يارن ۾ آ. مون عرض پئي ڪيو ته نبي پاڪ کي ڪائنات جو ذرو ذرو سڃاڻي ٿو. محبوب ڪريم حضرت مولا علي مشڪل ڪشا سان مديني شريف جي گهٽيء سان وڃن پيا. ڪير پيا وڃن؟ حبيب ڪريم وڃن پيا. حضرت علي المرتضيٰ شير خدا گڏ آ. نبي پاڪ فرمايو ته او شير خدا! تون اتي بيهه هن باغ ۾ هڪڙي کجي آ. جيڪا مان محمد کي سڃاڻي ٿي، مون تي ڏاڍيان صلات و سلام ۽ درود پڙهي ٿي. نبي پاڪ جن انهي کجيء کي کجيء جي ڀرسان ويا، باغ ۾ ويا. کجي ڪا اجوا کجي هوندي آ، ڪا عنبري کجي هوندي آ، ڪا قلمي کجي هوندي آ. نبي پاڪ فرمايو ته مان هن کجيء جو سيهاني کجي نالو ٿو رکان. سيهاني کجي ان کي چئبو آ جيڪا بلند آواز سان مديني واري تي درود ۽ سلام پڙهندي آ. عزيز دوستو! نبي پاڪ جا پيارا غلامو! نبي پاڪ کي ڪائنات جو ذرو ذرو سڃاڻي ٿو. مخدوم محمد هاشم ٺٽوي ٻڌو اٿو؟ ها با! نبي پاڪ جو عاشق، حضور جو غلام، جيڪو نبي پاڪ جي دربار ۾ ڪڏهن روئي هيئن چوندو آ. ان سان گڏوگڏ ڀاڄيون وغيره ڪاهيندو آهيان، يا رسول الله! جيڪڏهن مون کي اها مجبوري نه هجي ها ته اٺ توکي مفت ۾ ڏئي ڇڏيان ها. پر يا رسول الله اهو ڏس ته اٺ تون مون کان ڇو ٿو خريد ڪرين؟ حضور فرمايو ته مان جڏهن هتان لنگهيس پئي ٿي ته اٺ جڏهن منهنجي سامهون آيو. ته اٺ منهنجي امت ۾ شامل آ، اٺ مون ڏي نهاري الله جو رسول سمجهي ڪري اکين مان پاڻي آڻي مون کي دانهن ڏنائين ته يا رسول الله هي جيڪو منهنجو مالڪ آ اهو مون کي نار ۾ گهڻو وهائيندو آ پر مون کي چارو گهٽ ڏيندو آ، يا رسول الله منهنجي هن کان جند ڇڏاء. عزيزو دوستو! نبي پاڪ جا پيارا غلامو! معلوم ٿيو ته وڻ به الله جي رسول کي سڃاڻن ٿا، جانور به مديني واري گهوٽ کي سڃاڻن ٿا. علامه شرف الدين بوصيري ٻڌو اٿو نبي پاڪ جو عاشق ڇا ٿو فرمائي؟ جاءت لدعوته الاشجار ساجدة. جاءت لدعوته الاشجار ساجدة تمشي اليه علي ساق بلا قدم. حضور جو حڪم ٿيو ته وڻ به پاڙون پٽي مصطفيٰ جي دربار ۾ حاضر ٿيندا. اڄوڪو اهو ڏهاڙو آ جنهن ۾ محبوب دنيا تي آيا. هاڻي ٻڌو ٻارهين نائين رجب جي رات آ، جمعي جي رات آ، آسمانن ۾ آواز آهن. ڪهڙا آواز آهن؟ يا خازن الجنان ان يفتح الفردوس ونادى مناد الا ان النور المڪنون المخزون قد استقر في بطن امي. آسمانن ۾ پڙها پيا گهمن، آواز پيا اچن، او جنت جا داروغا! اڄ اهو نور جيڪو مون رب وٽ مڪنون هيو، ڳجهو هيو، لڪل هيو، اهو اڄ امڙ جي مبارڪ پيٽ ڏي ٿو اچي. اما فرمائي ٿي، جڏهن محبوب جو مبارڪ نور منهنجي مبارڪ پيٽ ڏي منتقل ٿيو ته منهنجي بدن ۾ سرهاڻ. گهٽيء ۾ سرهاڻ، گهر ۾ سرهاڻ، عجيب راز ۽ رمزون مون ڏٺيون. نبي پاڪ جي اما فرمائي ٿي ته مان جڏهن پٿريلي زمين تي پير رکان ته پٿر نرم ٿيو وڃن. واخضرت الارض، نبي پاڪ جي اما فرمائي ٿي ته زمين سائي ٿي وڃي. وحملت الاشجار، ۽ وڻ جيڪي سڪل هيا، انهن جي ڀرسان لنگهان ته سڪل وڻ ساوا ٿي ڪري ميوو جهلي پيا بيهن. عزيزو دوستو! محبوب جي اما جڏهن کوهه تي پاڻي ڀرڻ اچي ٿي ته کوهه جو پاڻي دڌڪار ڪري مٿي ٿو اچي. اما حيران آ ته هي اهو کوهه آ جنهن کوهه مان سڄي زندگي پاڻي ڀريوسين، ڪڏهن کوهه مٿي ڪونه آيو، پاڻي مٿي ڪونه آيو، اڄ ڀلا کوهه جو پاڻي مٿي ڇو آيو آ؟ پاڻيء مان آواز آيو، او الله جي رسول جي اما! جيڪو نبي تنهنجي مبارڪ پيٽ ۾ آ، اهو ڪائنات سڄيء جو ته نبي آ، پر مون پاڻيء جو به نبي آ. عزيز دوستو! اما فرمائي ٿي، پاڻي ڀري مٿي تي رکي گهر ڏي اچان ٿي. ابا نبي پاڪ جي ميلاد جون برڪتون ٻڌجو. ابا ٻڌندو نه؟ عزيزو دوستو! مصطفيٰ جا غلامو! اهو پاڻي کليء ۾ ڀري، مان مٿي مبارڪ تي کڻي، جڏهن پنهنجي گهر ڏي اچان ٿي ته ڏسان ٿي ته منهنجي مٿي تي پاڻيء جو بار ڪونهي. هٿ لايان کلي موجود آ، پاڻي موجود آ. جبريل آواز ٿو ڏئي. او الله جي رسول جي اما! جڏهن رب ڪريم تقدير ۾ ملائڪن جون ڊيوٽيون پئي لڳايون ته الله تعاليٰ مان جبريل جي ڊيوٽي مديني واري محمد جي غلاميء ۾ لڳائي ڇڏي. ابا! جيئن تو غلامي ڏني سڄو ڏينهن تو تڪليف ڪئي. پر مان عرض ڪيان ٿو، جڏهن تون هتان مري قبر ۾ پڄندين، مائٽ مڻ مٽيء جا وجهي لتاڙي ويندء، مديني وارو تنهنجي اتي به مدد ڪندو. عزيز مون کي دفن ڪري ويا هليا ته مون وٽ حضور ايندو. هنن لتاڙي ڦٽي ڪيو هن ذمو کنيو آ ضرور ايندو. محبوب جي اما گهر اچي ٿي، بي بي صاحبه فرمائي ٿي ته مان ڏسان ته وڻ جهڪي مون کي سلام ڪن، جانور مون کي سلام ڪن. آسمان جي ستارن مان آسمانن مان آواز اچي، پکيون پکي پنهنجي چهنبن ۾ ٻولي ڪري مصطفيٰ تي سلام پڙهن. اما فرمائي ٿي، رات جو ٽئيم آ، مان پنهنجي گهر ۾ آرامي آهيان، ڏسان ٿي ته هڪڙو سهڻي صورت وارو، ڊگهي قد وارو انسان چوي پيو ته او بي بي آمنه! توکي لک لک مبارڪون ٿئي جو تو نبين جو سردار پنهنجي پيٽ ۾ سانڍيو آ. اما فرمائي ٿي، او منهنجا سهڻا سائين، الله جا ڪامل ٻانها، آهين ته ڪو رب جو ٻانهو، تعارف ڪراء ته تون آهين ڪير؟ چيائين، اما، مان آدم نبي آهيان، انسانن جو بابو آهيان. توکي مصطفيٰ جي آمد جي ڏئي رهيو آهيان. ٻئي مهيني ۾ حضرت شيث عليه السلام مبارڪ ڏيڻ آيو، ٽئين مهيني ۾ حضرت سيدنا ادريس عليه السلام آيو، چوٿين مهيني ۾ حضرت نوح مبارڪ ڏيڻ آيو، پنجين ۾ حضرت هود عليه السلام مبارڪ ڏيڻ آيو، ڇهين ۾ حضرت سيدنا ابراهيم مبارڪ ڏيڻ آيو، ستين ۾ حضرت اسماعيل نبي مبارڪ ڏيڻ آيو، اٺين ۾ حضرت موسيٰ مبارڪ ڏيڻ آيو، نائين مهيني ۾ حضرت عيسيٰ مبارڪون ڏيڻ آيو. ڇو ڇو نه مبارڪون ڏين، ڇو ته مديني وارو گهوٽ نبين جو سردار آ. آهي يا ڪونه؟ نبي پاڪ نبين جو سردار آ، امت جو مهدار آ، تان جو 12 ربيع الاول جي رات اچي وئي. اما فرمائي ٿي، پيٽ ۾ تڪليف نه، الٽي نه، اڍيڙ نه، عورت کي حمل ٿيندو آ، مانيء جي ڌپ ڪانه وڻندي آ. اما فرمائي ٿي ته ذري ذري مان آواز ايندو هو ته او نبيء جي اما تو تي سلام آ. عزيزو دوستو! 12 ربيع الاول جي رات جيڪا اڄوڪي رات هئي. او جنهن رات ۾ تون آئين او آمنه جا جاني، سا رات سال جي هر هڪ رات کان سهاني. عزيز دوستو! ٻارهين جي رات آ، امان فرمائي ٿي مان گهر ۾ آهيان. گهر ۾ آرامي آهيان، ڏسان ٿي اوچتو دروازو کڙڪيو آ، ٽي عورتون منهنجي گهر ۾ لهي آيون. ابا گهڻيون؟ ٽي عورتون آيون. مان چوان ٿي امان مان توهان کي سڃاڻيان ڪانه ٿي. توهان ڪير آهيو؟ تعارف ڪرايو. هڪڙي چوي ٿي، مان بي بي حوا، آدم نبيء جي گهر واري آهيان. ٻي چوي ٿي، مان بي بي آسيه، فرعون جي گهر واري آهيان. ٽين چوي ٿي، مان عيسيٰ، نه حضرت عيسيٰ عليه السلام جي اما بي بي مريم آهيان. اما توهان هت ڇو تڪليف ڪئي آ؟ عرض ڪن ٿيون، او جيجل اما، اجهو الله جو نبي، سردار پڳدار، امت جو مهدار اچي ٿو، ان نبي جي ديدار لا آيا آهيون. ايتري ۾ حورون جنت مان هار کڻي آيون، نبي پاڪ جي اما، اهو ٽائيم جڏهن مصطفيٰ جي ظهور جو آيو، رات چوي ته حبيب مون ۾ اچي، ڏينهن چوي ته محبوب مون ۾ اچي، رب رات کي به راضي ڪيو ڏينهن کي به راضي ڪيو. آواز پيا اچن ته اظهر يا سيد المرسلين. رحمة للعالمين اجهو ٻاهر هلي آ او منهنجا محبوب مديني وارا شهنشاهه حضور جي اما فرمائي ٿي قد خرج مني نور مون مان نور جو ظهور ٿيو. هاڻي رات وڃي پئي، ڏينهن اچي پيو. رات ۾ ظلمت هوندي آ، رات ۾ اونداهي هوندي آ، ڏينهن ۾ روشني هوندي آ. گويا ڪه رات جي ظلمت وڃي پئي، شرڪ جي اوندهه وڃي پئي، ظلم جي اوندهه وڃي پئي، زنا ۽ بڇڙائيء جي اوندهه وڃي پئي. رب فرمائي ٿو، قد جاءڪم من الله نور و ڪتاب مبين. عزيزو دوستو! محبوب دنيا تي آيا، دائيء دل ۾ ارادو ڪيو ته ٻار ڄمندو آ، ٻار کي غسل ڪرائبو آ، ٻار جو ناڙو وڍبو آ، اها اما دائي سڳوري اچي ٿي، ڏسي ٿي ته الله جي رسول کي غسل ٿيل آ. اکين ۾ سرمو پيل آ، مٿي مبارڪ ۾ تيل پيل آ، سينڌ به نڪتي پئي آ. محبوب جو ناڙو مبارڪ وڍيل آ، سنت ٺهيل آ، مهر نبوت مديني واري گهوٽ کي ٻن ڪلهن جي وچ ۾ لڳي پئي آ ۽ جنت جو جورو مديني واري گهوٽ جي مٿان پهريو پيو آ. تان نظر ڪيم ته مديني وارو گهوٽ سر سجدي ۾ رکي امت لا دعائون پيو گهري. اللهم اغفر لامتي اللهم اغفر لامتي او منهنجا مولا منهنجي امت کي بخش فرماء. ڀٽائي ڪو اتي بيٺو هو. ڀٽائي فرمائي ٿو صبح جا ٿو سوال ڪرين ۽ اڃا پئي آ رات تو جيڏا تو سرتيا تو جهڙا. ڏات، پر ڪنهن نه لڌي ڏات مثل تنهنجي مڱتا. عزيزو دوستو! مديني واري جا پيارا غلامو! اعتراض ڪرڻ وارا چون ٿا ته الله جي نبيء ڄمندي سجدو ڪيو. قرآن شريف ۾ آ ته بي بي مريم الله جي حڪم سان ان کي حمل ٿيو، جڏهن انهي سڪل کجيء جي هيٺان حضرت عيسيٰ ڄائو، قوم پويان ڀڄندي آئي، او بي بي صاحبه توکي خاوند ڪونهي، توکي مڙس ڪونهي، تو پٽ ڪٿان آندو؟ تون ته نيڪ صالحه هئين، تون ته محراب ۾ رهڻ واري، بيت المقدس جي خدمت واري. چيائين ته مان اهو جواب ڪانه ڏينديس، مون کي روزو آهي هن ٻارڙي ننڍڙي کان پڇو. عزيزو دوستو! الله جو نبي حضرت عيسيٰ عليه السلام ڄمندي ڇا ٿو جواب ڏي؟ اوڏي مهل ڄائو آ. چئي ٿو اني عبد الله آتاني الڪتاب وجعلني نبيا. عزيز دوستو! الله جو نبي چوي پيو ته مان الله جو ٻانهو آهيان، الله سائين مون کي انجيل ڏنو آ ۽ رب ڪريم نبي ڪري دنيا تي موڪليو آ. ڀائو وارا چون ٿا ته چاليهن سالن تائين الله جي نبي کي اها به خبر ڪانه هئي ته ڪو مان نبي آهيان. رسول سان تنهنجي ريس کوٽا رسول سان تنهنجي ريس کوٽا خبيث تنهنجو خيال ڇاهي اهو نه پهچئي ته ڇا خبر هئي ته حرام ڇاهي حلال ڇاهي. محبوب دنيا تي آيا، عجيب واقعا رونما ٿيا. فارس وارن جيڪا 1000 سال کان باهه ٻاري هئي، اها مصطفيٰ جي آمد مهل وسامي وئي. ٻانڀڻ حيران هن، ساوا جو درياء، ان پاڻيء جي ماڻهو پوڄا ڪندا هيا، اهو درياء سڪي ويو، ماڻهو ان پاڻيء جي پوڄا ڪندا هيا. صبح جو کليون کڻي جيڏي مهل پاڻي ڀرڻ لاء آيا، ڏٺائون ته مار بڻا هيڏو وڏو هي درياء، هن مان دز پئي اڏامي، پاڻي الئي ڪيڏي هليو ويو. او منهنجي حبيب ڪريم جا پيارا غلام، جن ۽ شياطين مٿي ويندا، انهن جو آسمانن تي وڃڻ بند ٿي ويو. بت جيڪي به دنيا جي تختي تي هيا، سڀ اونڌا ٿي هيٺ زمين تي ڪريا. عرض ڪندو هلان، باهه ڇو وسامي، پاڻي ڇو ختم ٿيو؟ الله جي رسول جي اچڻ سان گوياڪ رب ٻڌائي پيو، هاڻي باهه جي پوڄا نه ٿيندي، سج جي پوڄا نه ٿيندي، پپرن جي پوڄا نه ٿيندي، بتن جي پوڄا نه ٿيندي، پاڻي جي پوڄا نه ٿيندي. هاڻي مان توهان کي رسول موڪليو آ، مديني وارو توهان ڏي آيو آ، ڪنتم علي شفا حفرة من النار فانقذڪم منها، توهان ته جهنم جي ڪپر تي بيٺل هو، حبيب توهان ڏي موڪليم، توهان کي ڪلمو پڙهايائين، جهنم مان آزاد ڪري جنت جو مالڪ بنائي ڇڏيائين. ابا آهي يا ڪون؟ حبيبن جا پيارا غلام مصطفيٰ آيو، مڪو آباد ٿيو، مدينو آباد ٿيو، بي بي حليمه جو گهر آباد ٿيو، ڪائنات جو ذرو ذرو آباد ٿيو، اها مصطفيٰ جي محبت هنن غلامن جي دلين جي اندر نه هجي ها ته ڪير هن جلسي ۾ شريڪ نه ٿئي ها، ڪو جلوس ۾ شريڪ نه ٿئي ها، پر توهان کي مديني واري جي محبت آندو آ. هي مجهي آپ ني بلايا نهين تو ڪيا هي ميرا مرتبه بڙهايا نهين تو ڪيا هي. هڪڙو ننڍڙو واقعو قرآن مان ٻڌو ته الله جي نبين جي ولادت جو، انهن جي حفاظت جو، انهن جي رضاعت جو رب ڪريم پاڻ قرآن ۾ ذڪر ٿو ڪري. ابا ٻڌندو؟ درود مان به اسان پڙهو ته ٻڌائيندو هلان. اللهم صل علي سيدنا شفيعنا حبيبنا مولانا محمد مبارڪ وسلم عليه تسليما. سوره قصص ۾ الله تعالي حضرت موسيٰ جي ولادت جو ذڪر ڪيو آهي. ابا ٻڌندو؟ عزيزو دوستو مديني واري جا پيارا غلامو حضور سان پيار ڪرڻ وارو فرعون آرڊر ڏنو ته جيڪي به پٽ ڄمن اهي ڪهي ڇڏيو ۽ نياڻين کي زندهه ڇڏيو. مايون ويچاريون ڪيتريون پريشان ٿيون، ڪيتريون جهنگل ۾، ڪي ٻيلن ۾، ڪي ڪٿي ڪي ڪٿي. الله جي نبيء حضرت موسيٰ عليه السلام جي امڙ کي حمل آ، الله جو نبي موسيٰ امڙ جي پيٽ ۾ آ. بي بي صاحبه پريشاني ڏيکاري آ، الله تعاليٰ وحي موڪليو آ. الله تعاليٰ فرمائي ٿو، واوحيٰ ام موسيٰ ان ارضعيه فاذا خفت عليه فالقيه في اليم الله تعاليٰ وحي موڪليو، رب ڪريم آرڊر فرمايو، او بي بي صاحبه! الله فرمائي ٿو، منهنجي ٻانهڙي موسيٰ جي اما تون پريشان نه ٿي، جڏهن موسيٰ نبي ڄمي ان کي تون پال، ان کي تون نپاء، خوف محسوس ڪرين، فاذا خفت عليه فالقيه في اليم، پر ولا تخافي ولا تحزني، جڏهن خوف محسوس ڪرين ته ان ٻار کي ڪهڻ وارا. پئجي ويو آ. رب جو آرڊر اٿئي ته ان کي درياء ۾ اڇلائجا، درياء ۾ وجھجا، درياء ۾ وجھڻ ڪم تنهنجو آ، ان جي حفاظت جو ڪم آ. ابا قرآن آ، حافظ سڳورا آهن، الله سائين فرمائي ٿو واوحيٰ الي ام موسيٰ ان ارضعيه ان ارضعيه ان مان رضاعت جو ذڪر آ، معنيٰ پنهنجي پٽ کي کير پيار، پال نپاء، الله جي قدرت آ، حضرت موسيٰ دنيا جي تختي تي آيو. چند ڏينهن امڙ کير پياريو، الله جي قدرت سان بي بي صاحبه کي کڙڪ پئي ته اهي ماڻهو جيڪي جاسوس مقرر آهن، ڪهڻ وارا مقرر آهن، انهن کي خبر پئجي وئي آ. بي بي صاحبه پنهنجي ننڍڙي ٻچڙي کي پيتيء ۾ بند ڪري درياء ۾ وڌو آ. ٻڌجو او منهنجي حبيب ڪريم جا پيارا غلام! رب نبين جو ڪيئن ٿو ذڪر ڪري، ڪيئن ٿو حفاظت ڪري، حجت واسطي، دليل واسطي پيش ٿو ڪيان ته متان ڪير توسان ڳالهائي تون ان کي ٻڌاء ته هي قرآن ۾ سوره قصص ۾ لکيو پيو اٿئي. عزيزو دوستو! الله جا ٻانهو! مان ڳالهه کي اڳتي هلائيندو هلان. الله جو نبي حضرت موسيٰ هلندي هلندي فرعون جي هٿ آيو. ڳالهه کي کٽايون. غلام فرعون آرڊر ڪيو. هن جو ارادو هيو. واري چوي ٿي. او نتخذه ولدا، فرعون تو ڪئين ٻار ڪهائي ڇڏيا، خبر ناهي تو ڪير لاهيندو، تنهنجو تختو اونڌو ڪير ڪندو، عسيٰ ان ينفعنا، قريب آ ته اولاد ڪونهي هن مان اسان نفعو حاصل ڪيون، او نتخذه ولدا، يا ان کي اولاد ڪري پاليون. عزيزو دوستو! قرآن ۾ سڄو ذڪر پيو آ، الله جو نبي آ، ان جا چپ مبارڪ سڪي ويا آهن، ننڍڙو آ، کير پياڪ آ، هاڻي سائين کير جو بندوبست ڪرڻو آ، عورتن جي لاء آرڊر ٿيو، هن ننڍڙي کي کير پياريو، عورتون ويچارڙيون وڏي ڪوشش ڪيائون ته الله جي نبيء ننڍڙي کي کير پياريون، فرعون وٽان انعام وٺون، پر الله تعالي آرڊر فرمايو، وحرمنا عليه المراضع، الله تعالي ٻين عورتن جو کير حضرت موسيٰ جي مٿان حرام ڪري ڇڏيو. ابا نبي ننڍڙو آ، کير پياڪ آ، انهي کي ڪيئن خبر پئي ته هيء منهنجي ماء ڪانهي، هيء دائي آ، هيء فلاڻي عورت آ. معلوم ٿيو ته الله جي نبين کي اهو پتو هوندو آ. عزيزو دوستو! نبي پاڪ جا پيارا غلامو! حضرت موسيٰ جي ڀيڻ بيٺي هئي، انهي چيو، ائين ڪونه چيائين ته مان ڀيڻ آهيان، پر چيائين ته هل ادلڪم عليٰ اهل بيت يڪفلونه، او فرعون! او فرعون جا حواري! مان توهان کي چوان ٿي، هڪڙي اهڙي امڙ آهي، جيڪڏهن اها هت اچي، ان گهر جو ڏس مان ٿي ڏيان، اها امڙ اچي ته هن کي کير پياري سگهي ٿي. اما آئي ان کير پياريو، معلوم ٿيو ته الله جي نبين جي ولادت ۽ رضاعت جو رب ڪريم قرآن ۾ ذڪر ٿو ڪري. ابا قرآن ٻڌو نه، جٿي مصطفيٰ جو ميلاد ٿيو. آخري ننڍڙو واقعو ٻڌو. پورو ٿي ويو آ نماز پڙهڻي آ. هڪڙو ننڍڙو واقعو ٻڌو. ابا بغداد شريف ٻڌو اٿو. حضور پيران پير دستگير جو شهر. ابا ٻڌو اٿو نه. جن ٻڌو آ ڏاڍيان سبحان الله چئو. او منهنجي پير جهڙو ڪنهن جو پير نه آ منهنجي. اهڙو ڪنهن جو پير نه آ کوڙ مگر دستگير نه آ. ان بغداد جي شهر ۾ ابراهيم نالي بغدادي مصطفيٰ جو ميلاد ڪندو هو. ڪهڙيء رات تي جيئن تو ميلاد ڪيو آ، حضور جي نعت خواني ڪئي آ، محبت جو ثبوت ڏنو آ، اهو به ٻارهين جي رات تي نبي پاڪ جو ميلاد ڪندو هو، ان جي گهر جي ڀرسان هڪڙي يهوديء جو گهر هيو. رات جو يهوديء کان مائي پڇي ٿي، او منهنجا خاوند! تار ڏس، هي هر سال هن تاريخ تي 12 ربيع. هي ابراهيم هيڏو وڏو خرچ ٿو ڪري، شاديون ٿو ڪري، خوشيون ٿو ڪري، شاميانا ٿو لڳائي، بجليون ٿو لڳائي، شمعدان ٿو ٻاري، تمام وڏا کاڌا تيار ٿو ڪري، ٻڌاء ته هي ڇو ٿو ائين ڪري؟ مڙس چيو ته توکي خبر ڪانهي ڪا الله جو آخري. مديني وارو گهوٽ جيڪو مسلمانن جو نبي آ ان جي ان رات تي آمد ٿي آ ان ڪري ابراهيم ان حبيب جي آمد جي خوشي ۾ ايڏو وڏو خرچ ٿو ڪري. اها مائي چوي ٿي ته پوء اسان ته ڪڏهن ڪونه ٻڌو آ ته اهو گهوٽ اهو دعوت جنهن جي ڪري ٿو ميزبان وٽ مهمان ڪڏهن آيو هجي اسان ته ڪڏهن ڪونه ٻڌو آ. پر مان عرض ڪندو هلان جو ان ڪي ذڪر ڪي محفل سجائي بيٺي هين وو اپني دل ڪو مدينه بنائي بيٺي هين ڪوئي آڪي ڪهه گيا. مين غور سي ديک وو سرڪار آئي بيٺي هين. عزيز دوستو! حبيب جا پيارا غلامو! مائيء چيو ته اسان ته ڪونه ٻڌو ته اهو مهمان آيو آ، پر مائيء الله جي رسول جو ذڪر ڪيو، مرد الله جي رسول جو ذڪر ڪيو. رات جو هنن ٻنهي کي ننڊ کڄي وئي. مائي خواب ۾ ٿي ڏسي ٿي ته هڪڙو قافلو اچي پيو، جنهن قافلي جي اڳواڻيء ۾ هڪڙو اهڙو الله جو ٻانهو آ، جنهن جو چهرو چوڏهينء جي چنڊ وانگر چمڪي پيو. عزيز دوستو! نبي پاڪ جا پيارا غلامو! خواب جي اندر مائي چوي ٿي ته مان دل ۾ ارادو ڪيو ته اهو الله جو نبي آ، جيڪو ابراهيم جو مهمان آ. جيڪڏهن مون مسڪين ڏي لڙي پئي ته ڏاڍو ڀلو. حبيبن کي عرض ڪيائين خواب ۾ محبوب فرمايو ته ڪلمو پڙهه ته مان محمد پهران تنهنجو مهمان آهيان. ڀٽائي فرمائي ٿو گند جڏين جي گوڏ ۾ پاٻوڙي پوشاڪ جيء اوطاق. راڻل ريجهي آيو. حبيب جا پيارا غلام محبوب ڪريم مهرباني ڪئي مائيء جي گهر کي مصطفيٰ نور سان معطر ڪري ڇڏيو. مائي اٿي آ دل ۾ سوچيائين ته محبوب مديني واري ديدار ڪرايو ڪلمو پڙهايو مڙس مون واري کي خبر ناهي ڪلمو نصيب ٿيو يا نه ته ان جي چادر ۾ چرپر آ، انهي چيو ته جنهن الله جي رسول توکي ڪلمو پڙهايو آ، ان مديني واري گهوٽ منهنجو به ٻيڙو پار ڪري ڇڏيو آ. اڄ تار مان ٻيڙو تريو، منهنجا مٺا تنهنجي ڪري. گڏ پڙهايو. اڄ تار مان ٻيڙو تريو آ ٿا تنهنجي ڪري غم در دويا وارو وريو منهنجا مٺا تنهنجي ڪري. ان حبيب جي آمد جو ڏهاڙو آ، توهان کي لک لک مبارڪون هن جو حبيب جو توهان ذڪر به ٻڌو، ان جي توهان آمد به ٻڌي، قرآن مان حجتون ۽ دليل به ٻڌا، الله توهان جو مديني واري جي صدقي ۾ ٻيڙو پار ڪري. رب ڪريم هنن دوستن. سجايو آ، جن هيڏيون وڏيون تڪليفون ڪيون هن، رب ڪريم مديني واري جي صدقي انهن جي صدقي اسان توهان جو به رب ٻيڙو پار فرمائيندو، وما علينا الا البلاغ المبين واخر دعوانا ان الحمد لله رب العالمين. سبحان الله قبله سائين مولانا غلام مصطفيٰ صاحب ڏاڍي دل پذير انداز ۾ خطاب فرمائي رهيا هئا. دل چئي رهي هئي ته سائين جن کان اڃا وڌيڪ ڪجهه ٻڌون پر وقت جي قلت هئي. اوهان کي خوشخبري ٻڌائيندو هلان ته سائين جن جو. اڄ رات ڳوٺ شاهه بيگ رند ۾ جلسو رکيل آهي جتي سائين ميلاد شريف جي متعلق وڌيڪ خطاب فرمائيندا. اوهان سڀني کي ڳوٺ شاهه بيگ رند ۾ جلسي جي دعوت عرض آهي. اڄ رات جو بعد نماز مغرب سائين جن جو اتي خطاب ٿيندو. ان کان علاوه ڪجهه ٻين جلسن جو به اعلان اوهان کي ٻڌائيندو هلان. انشاء الله 9 فبروري 16 ربيع الاول بروز خميس صبح جو 10 بجي ڳوٺ غلام حيدر ڪپري ۾ ميلاد شريف جو جلسو ٿيندو جنهن ۾ مولانا محمد اشرف جت صاحب جو خطاب ٿيندو. 14 ربيع الاول تي قبله سائين ايوب جان سرهندي جن جي ڳوٺ گلزار خليل ۾ هميشه جيڪو بين الاقوامي اجتماع ٿيندو آهي ميلاد شريف جو انهي ۾ به توهان کي شرڪت جي دعوت عرض 10 فبروري 17 ربيع الاول بلوچ محلا ڪنري ۾ ميلاد شريف جو جلسو ٿيندو جنهن کي مولانا مولوي حاجي محمد صاحب سابق خطيب جامع مسجد ڪنري خطاب فرمائيندا. 12 فبروري 19 ربيع الاول بروز آچر ڳوٺ ۾ ميلاد شريف جو جلسو ٿيندو جنهن کي مولانا حافظ منير احمد طاهري ڪراچي وارا خطاب فرمائيندا. 13 فبروري 20 ربيع الاول بروز سومر ڪنڀار پاڙو بريلوي مسجد ۾ مولانا حافظ منير احمد طاهري صاحب خطاب فرمائيندا. 11 فبروري تي ڀٽائي ڪالوني ۾ ميلاد شريف جو جلسو ٿيندو. مولانا حاجي محمد صاحب خطاب فرمائيندا. 14 فبروري 21 ربيع الاول محلا امير آباد ڪنري ۾ ميلاد شريف جو جلسو ٿيندو جنهن کي مفتي حسان رضا قادري ڪراچي وارا خطاب فرمائيندا. 15 فبروري 22 ربيع الاول فوٽ.